سلام منی برات و سنگتاں۔ یک چیزے شما نوٹ کتا یا نہ کتا؟ اگاں نوٹ نہ کتا، گڑا مرچیگا چہ نوٹ بکنتے کہ اگاں شما یک شریں کارے بکنیت، شریں عملے بکنیت، شریں گپے بکنیت، شریں نبشتانکے پوسٹ بکنیت، گڑا بچاریت کہ مدام ہما برات، ہما سنگت، ہما گہار کہ شما وتی زندگی ء ہچبر نہ دیتگاں، ہچبر ملاقات نہ کتگاں، شما ہچبر آہانی دیوان ء نہ نشتگے، آہانی یک گلاسے آپ نہ وارتگ، بلے ہمے مردم شمارا ہمینچک دوست دارنت، ہمینچک شمئے ریسپیکٹ ء عزت ء کننت، ہمینچک شمارا حوصلہ و ہمت دینت، دگہ کس نہ دات۔ مدام ہمیشاں کاینت، شمئے گپانی سرا، شمئے نبشتانکانی سرا، شمئے شریں کاراں اپریشیٹ کننت، کمنٹس لائک کننت، دلبڈی دینت، ہمت و حوصلہ دینت۔ بلے ہرچ ہما سنگت، ہرچ ہما برات کہ ما شما وتی دلانی تہا جاگہ داتگاں، ما شما وتی ہاس کتگاں، وتی نزیکتریں مردم کتگاں، مدام ہماہانی دیوان ء نشتگیں، مدام شمئے ہمراہاں، شمئے دیوان ء ہم نشتگاں، بلے آ شمئے سوبمندی ء، شمئے کامیابی ء، شمئے ہچ وڑیں گپ ء، شمئے ہچ وڑیں نبشتانکاں ہچبر وش نہ بنتیں، ہچبر نیاینتیں شمارا دلبڈی، حوصلہ، ہمت نہ دیاں کہ تو اے کارا کنگا ئے، شر کنگا ئے۔ وجہ چی انت؟ وجہ اش انت کہ ہما مردم کہ شما نہ دیتگاں، شمئے دیوان ء نیاں، دیر نشتگاں، آ شمئے شرتریں دوستاں، آ شمئے مہروانتریں دوستاں کہ ہر وہدا شمئے ہرچ کارا شمارا حوصلہ دیاں، شمارا ہمت دیاں، شمئے سوبمندی ء وتی سوبمندی سرپد باں۔ بلے ہرچ ہما مردم کہ وتا شمئے نزیکتریں برات و سنگت کاں کہ شمئے ہر وقت ء ہمراہیں، بلے آ شمئے سوبمندی ء حسد وارتیں، شمئے دیمروگ ء حسد وارتیں۔ آ نہ لوٹیت کہ مردم ترا پجا بیارنت، مردم تئی ریسپیکٹ ء عزت ء بکننت، مردم تئی شریں کار و عملانی تعریف و توسیپ ء بکننت۔ ہمے واسطہ شمئے نزیکتریں مردم حسد ورنت، ہچبر نیاینت شمئے کاراں اپریشیٹ نہ کننت، شمارا حوصلہ نہ دینت، شمارا ہمت نہ دینت، شمئے پوسٹاں یا شمئے گپانی سرا ہچبر لائک و کمنٹس نہ کننت۔ نوٹ نہ کتگ، گڑا مرچیگا چہ نوٹ بکنیت۔ سلامت باتے۔